اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حیدر ویلاگز مورت نے ایک نامی ویڈیو گن کے جی اور نامہ ویلاگ گن کے جی تو سنا دوست اور تو سنا برا اشتیاق حیدر براونی خدمت اچ حاضر ہے دوستو اج دوستاں موسم نی صورتحال ود سنے کہ جی موسم نی صورتحال کی ہے ان اگلے دو تری دنوں وچ تے ای دوستاں پوری تفصیل دسنے کہ پاکستان نے کتنے حصے وچ بارش ہو سی تقریبا اندازہ تے سب تو پہلے ریکویسٹ یہ کرساں کہ دوستو یہ تو سن اپنا چینل ہے ساں سبسکرائب ضرور کرو اور ویڈیو زیادہ سے زیادہ شیئر کرنی جی ویڈیو پسند آوے تا لائک کر دیں اپنا جی دوستو اج وار ہے جی منگل نا اور تاریخ دا تے میں دو تری دن پہلے بھی دوستاں نال موسم دی صورتحال شیئر کیتی تے دوستاں نے دسیا کہ جی ایک سپیل اچھا سپیل آنا پیا 11 تو گن کے تقریباً 13-14 تاریخ تک تے اس نے میں پوری تفصیل ہوں دوستاں نال شیئر کرنا کہ کل 11 تاریخ اور وار بدھ نا جی تے کل صبح تو ہی تقریباً 7-8 بجے اسیڑے علاقے نہیں میں گل کر سکتا پہلے سب تو پہلے میں اپنے علاقے نہیں گل کر سکتا کہ چکوال تلاگانگ اپنا خطہ پٹوار نا علاقہ جتنا بھی ہے میاں والی وغیرہ تے ان جڑے علاقے ان کل صبح تو ہی جی بارش اسٹارٹ ہو گئی سی اور کل نہ دن دوستو بڑی اچھی بارش نہیں پیشن گوئی ہے کل نہ دن بڑی اچھی بارش نہیں پیشن گوئی ہے اور اس تو بعد جڑی صورتحال ہے جی جمعرات نے بھی پیشن گوئی ہے لیکن اس تو کم ہے اور جمعے نے بھی پیشن گوئی ہے بارش نہیں تے ان ترے دن جڑا جی وہ اسڑے جڑا علاقہ اسڑے جڑا ڈسٹرکٹ ہیں ترے چار اور برانی علاقے خاص کر کے انہاں وچ بارش نہیں پیشن گوئی ہے لیکن خصوصاً کل جڑا جی کل اچھی پیشن گوئی ہے کل نے جڑا بارانی ایوے صورتحال اس نہیں تے ہن میں گل کرے سا دوستاں نال باقی ملک نہیں تے ملک وچ بھی دوستو تقریباً 70-80% بلکہ بارش نہیں پیشن گوئی ہے پورے پاکستان نے علاقے نہیں میں گل جڑی کرنا پیا کافی علاقے وچ بارش نہیں پیشن گوئی ہے ایتھے گل دوستاں نال شیئر کرنے کہ کچھ علاقے تیز بارش ہو سی اور جڑے سڑے علاقے مری وغیرہ یا ان جڑے سڑے شمالی علاقہ جات ہیں ان برف باری نے بھی بہت زیادہ امکانات ہیں بہت زیادہ برف باری بھی ہو سی تے ای دوستاں نال ای ویڈیو میں شیئر کیتی جی تے ہن ایتھے تساں برا منگنا جی اجازت انشاءاللہ مزید اگے بھی موسم دی صورتحال دسنے رساں تے ہن ایتھے تساں برا منگنا اجازت آخری ریکویسٹ وہی ہے کہ چینل نا سبسکرائب ضرور کرو اللہ حافظ پاکستان زندہ باد